تجھ میں حور و قصور رہتے ہیں، تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا ضرور رہتے ہیں، میرے دل کا طواف کر جنت، میرے دل میں حضور رہتے ہیں، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، کوئی شک تو نہیں ہے نا، تو پھر آپ کی سبحان اللہ میں شک کیوں ہے؟ یہ باہر بیٹھے والے بھی پٹی صاحب کہیں سبحان اللہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر چاند محمد ہے تو ستارے ہیں صحابہ، ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ، واللہ واللہ ہمیں جان سے بھی پیارے ہیں صحابہ، اور انسان کو ارے ملت کو اس قوم کو بیدار تو ہو لینے دو، انسان کو اس ملت کو بیدار تو ہونے دو، ہر قوم پکارے گی کہ ہمارے ہیں صحابہ، آلہ ہے کل کائنات سے گھرانا حسین کا، آلہ ہے کل کائنات سے انمول مصرع ہے، آلہ ہے کل کائنات سے گھرانا حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، پل بھر سلامت رہے۔ یہ میرے استاد ہیں عبد الرحمان صاحب، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم اللہ کو بڑے نام پسند ہیں، سب سے زیادہ پسند نام ہے عبداللہ عبد الرحمان، کیوں جی ماسٹر کیوں صاحب صاحب ماشاءاللہ ماشاءاللہ، یہ میرے استاد سکول کے ہیں، اور قاری عبد الرحمان صاحب اللہ کی توفیق دیکھیے، یہ نسبت دیکھیے، ان کا نام بھی عبد الرحمان ہے جن سے میں نے قرآن پڑھا ہے، کہے سبحان اللہ، آلہ ہے کل کائنات سے گھرانا حسین کا، ارے صدیاں حسین کی ہے زمانہ حسین کا، اس انداز کو سلطان العارفین سلطان بہو رحمۃ اللہ نے بڑے خوبصورت انداز میں لکھا، میں ان کی ایک روائی پڑھ کے اپنے کلام کا آغاز کروں گا۔ سلطان بہو فرماتے ہیں رحمۃ اللہ علیہ، جے کر دی
ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੁਨਾਫਕਾਂ ਕੋਲੋਂ ਬਚਾਏ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੁਨਾਫਕ ਨੇ ਨਾ, ਦੋ ਧਾਰੀ ਤਲਵਾਰ ਨੇ, ਔਰ ਅੱਲਾਹ ਨੇ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਬੜਾ ਚੰਗੀ ਜਗ੍ਹਾ ਰੱਖਿਆ। ਸੱਤਵੇਂ ਖਾਨੇ 'ਚ ਸੁੱਟਣਾ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਰਈਸੁਲ ਮੁਨਾਫਿਕੀਨ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਬੀ ਦੇ ਨਾਲ ਜਾਣੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਗੱਦਾਰੀ ਕੀਤੀ ਉਲਮਾ ਦੇ ਨਾਲ, ਵੱਡਿਆਂ ਦੇ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਦੋ ਤਿੰਨ ਸ਼ਾਰਨਾਤ ਦੇ ਸ਼ਾਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੇ ਸੁਣਾ ਕੇ ਜਾ ਜਾਊਂਗਾ। ਸਾਡੇ ਅਗਲੇ ਖਤੀਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਪਿਆਰੀ ਬਾਤ ਹਸੀਬ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਣੇ। ਜ਼ਰਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ, ਸ਼ਾਹ ਰੱਖਦੇ ਨਿਰਾਲੀ ਨੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੇ ਕੋਈ ਸੋਨਾ ਕੋਈ ਹਸੀਨ ਨਹੀਂ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ, ਸ਼ਾਹ ਰੱਖਦੇ ਨਿਰਾਲੀ ਨੇ। ਉਹ ਗੱਲ ਮੇਰੇ ਜੇ ਵਿਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਯਹਾਂ ਸੇ ਸ਼ਿਰਕੋ ਬਿਦਤ ਦੇ ਬੁੱਤ ਤੋੜੇ ਬੂਟੇ ਪੁੱਟੇ, ਤੇ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਮਿਸਰੇ ਤੇ ਗੌਰ ਕਰਕੇ ਐਡਵਾਂਸ ਕਹੋ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਇੱਕ ਇੱਕ ਸਹਾਬੀ ਜੰਨਤੀ, ਹਰ ਫੁੱਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵੱਖਰੀ। ਇੱਕ ਇੱਕ ਸਹਾਬੀ ਜੰਨਤੀ, ਹਰ ਫੁੱਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵੱਖਰੀ, ਹਰ ਫੁੱਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵੱਖਰੀ। ਉਹ 23 ਸਾਲ ਕੀਤੀ ਮੇਨਾ, 23 ਸਾਲ ਕੀਤੀ ਮੇਨਾ, ਉਸ ਬਾਗ ਦੇ ਮਾਲੀ ਨੇ ਗੱਲ ਮੇਰੇ ਜੇ ਵੀ ਲਾਲ। ਅਗਲਾ ਸ਼ਰ ਕੀ ਕਹਿ ਸਕਦਾ ਕਿ ਕਹਿੰਦਾ, ਉਹ ਖੂਹ ਦੇ ਕਿਨਾਰੇ ਬਹਿ ਕੇ ਉਹ ਕਈ ਪਿਆਸੇ ਰਹਿ ਗਏ ਨੀ। نبی کی بیویاں مومنوں کی مائیں ہیں بھائی، یہ اس کو کام کرو تھوڑا سا۔ گھر والیاں نبی دیاں مومنہ دیاں ماواں نے، اللہ نے یقین کرو قسم رب دی وعدہ کر دیتی ہے، اللہ نے پہلے کہتا ہے مومنہ دیاں ماواں نے۔ نبی دی بیویاں کنا دیاں ماواں نے؟ ਤੇ ਮੋਮਨਾ ਦੀ। ਤੇ ਮੋਮਨ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਹੈ ਕਿ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਉਹਦਾ ਈਮਾਨ ਹੈ ਕਿ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ, ਔਰ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਰਾ ਮਕਾਮ ਜਿਹੜਾ ਬੁਲੰਦ ਇਹਨਾਂ ਦਾ, ਇਹ ਮੋਮਨ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ। ਕਹੋ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਜਿਹਦਾ ਇਹ ਈਮਾਨ ਹੈ ਉਹ ਮੋਮਨ ਵੀ ਹੈ, ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਹੈ। ਜਿਹਦਾ ਈਮਾਨ ਨਹੀਂ ਹੈ, ਨਾ ਉਹ ਮੋਮਨ ਹੈ ਨਾ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਹੈ। ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਦਾ, ਘਰ ਵਾਲੀਆਂ ਨਬੀ ਦੀਆਂ ਉਹ ਮੋਮਨਾ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਸਾਰਾ ਜ਼ਮਾਨਾ ਏ ਉਹ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਏ
کو شام پہ کرے دے فرشتے رکھوالی نے گل میرے جے ویلار آخری مصرعہ گل مقدی میں مقام سرکار نے دسیا اے سرکار نے دسیا اے حسانی نے رب دے منگتے حسانی نے رب دے منگتے سب اس دے سوالی نے کل میرے جے بلال کون ہے دیوالی نے کل کو جے کمل لال کون ہے دیوالی نے میرے مدنی سب تو سونے شاہ رکھ دے نرالی دروشری پڑھے محبت کے ساتھ رانا صاحب نے راج صاحب نے میرے بڑے بھائی ہیں علم و علم تقوی میں تو دو شیروں کو کہا ہے تو حق بھی بنتا ہے تو آپ کا ذوق کسی طرح برقرار رہنا چاہیے ذرا کہہ دے سبحان اللہ غیر بھی کہتے ہیں لیکن ہمارا انداز ذرا مختلف ذرا غور سے سنیے شیر کربل چے آیا صدیقی صاحب میں پروفیسر نے شاعر بندہ شاعر نو سمجھدا میں کی لکھ رہا ماشاءاللہ ہمارے دوست بھائی حاجی سلیم صاحب آئے ہیں ماشاء اللہ حاج کرنے کے بعد اللہ ان سمے ساری دنیا کے حاجیوں کے حاج کو حاجی فرمائے تو مبارکباد اللہ مبارکباد ہو سب مجمع کی طرف سے آپ سے بھائی شریف صاحب اللہ آپ کو قبول فرمائے کو میں تشریف لائیں تو میں دو تین اشعار صرف آپ کو شان امام حسین کے سناؤں گا یہ میری نئی غزل ہے نئی نظم ہے شیر کربل آیا ہے سبحان اللہ بھائی آپ کیڑی پشتو بولا دے یا فارسی نہیں سب کیوں بھائی کلام سے ہم سے روز پنجابی سن دیو تے ذرا کہو سبحان اللہ شیر کربل چے آیا ہے او شیر کربل چے آیا ہے حسین کربل چے آیا ہے حسین کربل چے آیا ہے یزیدی مر شیر کربل چے آیا ہے او یزیدی مر گئے نے ہو یارا او نارا حق دا جو لایا ہے شیر کربل چے آیا ہے اولاد آل نبی ہے اولاد علی ہے ہے حسین تبھی
पैदा